قرآن تي ته ڪوڙ نه هڻ گهٽ ۾ گهٽ. الله ٿو چوي ته مان عيسيٰ نبيء کي طاقت ڏني آ جو الله جو نبي پيارو عيسيٰ عليه السلام چاهي ته احيي الموتيٰ مئن کي جيئرو ڪري ته خدا جو نبي جيئرو ڪري سگهندو آ پر اڳتي بيٺو آ باذن الله. متان سڀاڻي ڪنهن کي مغالطو هجي ته اها طاقت اها نبيء جي منهنجا دوست گهرئون کڻي آيا هئا. نه نه الله تعاليٰ فرمائي ٿو ته نبيء جي طاقت گهر جي ڪانهي، نبيء جي طاقت منهنجي ڏنل آ. باذن الله آ. الله جي نبي کي الله تعاليٰ جيڪا طاقت ڏيندو آ سا ان ۾ الله جو اذن شامل حال هوندو آ. پوء جي الله تبارڪ و تعاليٰ پنهنجي نبيء کي طاقت ڏي، جيڪو چوي ته مڇر نه ٿو ٺاهي سگهي، مک نه ٿو ٺاهي سگهي، ڪجهه نه ٿو ڪري سگهي، چئو ته هو غلط ٿو ڳالهائي، ڪوڙ ٿو ڳالهائي. اوهان ائين چئو ته الله تعاليٰ جو قرآن ٿو چوي، الله تعاليٰ فرمائي ٿو ته نبين کي طاقت آهي جو جيڪڏهن مئي کي جيئرو ڪن ته جيئرو ڪري سگهن ٿا پيا.